علی صابر ایوب نبی، کشتۂ ظلم و جفا شافع محشر صلوات۔ شامیان بستند بازو، زینب و کلثوم را، ای فلک آن ابتدا انتهای اهل بیت۔ جبریل سی فتولین ژھمبو سکولین ژھرفی حسین۔ کربلائے معلی گا جا معصوم بو سکوم زین دوسین شہید وا چِک۔ حسین مظلوم کُنی کا شام غریبان تھونما سونگس۔ شام غریبان چی لے زیرید؟ مایول ماسے پی یتیم کُنی کا ظلم سونگفت پی شام۔ بیمار کُنی کا سا رہو مہ بیا اوختو نہ تھین چس کُن کوخسے کھیرفت پی شام۔ یتیم پردے نشین کُن خاتون کُنی عزت نہ سا خیال مہ یا مبارک سر کُنی کا چادر کُن کوخ پی شام۔ ناموسِ حسین مظلوم کربلا آخری ندا پو سے کربلا ژھونژھو بیامی گغزیم بچِک۔ شام نہ کوفہ پونی سی بار بار زیپتا مسکت فیونگفی باوجود خیمہ گاہی نہ سُو مہ شخپا نہ کھونگ لہ خسمس۔ حسین مظلوم کربلا لہ ینگ رخ بے کھن چی چھم فین منگ۔ زیرے نہ کھوتانگ رگیلفی زیرے کھوتی ینگ بی کھوتانگ سی رگنگوے بخچی بیاس۔ بیاسے نہ عربی قانونی تحت اگر پردہ نشین خواتین کُن جنگ کُنی نُو رگیالے تھوب نہ باعزت طریقی کا قیدی بین۔ لیکن شام نہ کوفہ بی اشقیا کُنی سی چی بیاس؟ دے جغمہ بگیاد اِن مید بی دے دنیای انوکھا بستی کا حملہ بیاسے نا۔ دے پردہ نشین خواتین کُن ریرے ریرے بیاسے مبارک ارگونی کا یود بید بی زیورات کُن کوخپا بیاس۔ حمید ابن مسلم سی روایت بید۔ ظالم کُنی سی خیمہ گاہ حسینی کا حملہ بیاسے نا۔ ربول لہ مے تنگما شروع بیا چِک۔ دے ژھونژے ژھونژے بلبیس کُن یا اندازہ بیسی ن٘تی بلبیس کُن یتیم کُنی کا خدا دینے وخ چی مو شِک۔ یعنی بیاسے ن٘تی بلبیس کُنی کا دینے موقع چِک تھون نارے۔ ن٘تی بلبیس کُنی حالت پو چِک گِک۔ دیرے اے ربا لہ مے جنما دے یتیم گنگمہ دے ربے نہ شورے آخر بے نُو شوخے ژھوک۔ آخر بے لہ مے جنما چِک دے نہ بیوس آخر بے نُو یوے ژھوک۔ ن٘ا سی سنانگا یقپا نہ آخری ربے نُو لیکسے نہ کمزور سونگفا بی خاتون چی چِک بار بار دے ربے نُو جُوگید، بار بار بے نہ بیوسے شخص۔ خسُومی ریسی کھہ دے ربے نُو جُوکسے نہ نحیف سونگفا بی نوجوان چِک سگے کھہ گلے بیوسے کھورے شخص۔ ن٘ا ن٘ی مور سونگسے ترِسے، رگیالبو لا رگیالبو، دی یانگ بار بار یانگ دی ربے نہ شخسن دفعہ سُوم شخسن یانگ فیُونگ کھیونگفی نوجوان پو سُو اِن زیربا نہ دے رگیالمو سی کسل بیونگ۔ دیونگی میمے لختہ کلی زین العابدین وخسی امام۔ اگر دی ربے نُو کھٹ نارے ظالم کُنی سی ظلمی میکھہ دی امام پو سہ شہید بیا یود۔ زیرے نہ رگیالمو زینبی سی امام زین العابدین دے ربے نہ فیُونگس۔ ربا گنگمہ ژھکس۔ یتیم کُن سنے کھہ یودپی جُونگ کُن سہ کوقسے کھیرس۔ گوے کھہ یودپی دخون کُن سہ کوقسے کھیرس۔ حبیب حمید ابن مسلم سی زیرید، ن٘ا دے صورتحال پو لہ ہلتین یودپا۔ دیرے دے پلبِس لو بجیپا وا یودپی بون٘و چِگی مبارکی دُونژو لہ مے جنے شورین یودسُوک۔ ن٘ا ن٘ی مور سونگسے دے مے لہ تھیمی کوشش بیارے دے خاتون پو سی کسل بیونگ لے آدم مہ کھری شدے ن٘یا ن٘ی مور مونگ ہے کیا۔ ن٘یا لہ ژھک پو قبول یود لیکن نامحرمی لختہ مت ن٘یا لہ قبول مید۔ ن٘ا سی ترِس، لے بون٘و چا یا سُو اِن؟ زیربا نہ کسل بیونگ ن٘ا مظلوم کربلا ن٘ی چیز پرنی جنی بوا اِنس، ن٘ی ستروغی طوطی سکینہ اِن۔ کھری شہزادہ کھیان٘ی مے تھو لہ جنین یودپی مے لا تنگمو بچے۔ کھیان٘ی ن٘ا لہ نجف لہ وا یودپی لم پو ہلتنے کھری شہزادے۔ ن٘ا سی جوبُو لے رگیالمو نجف دیکھہ نہ لیخسے نہ تھقری یود یا نجفی شخسے چی بے؟ کسل بیونگ لے بے آدمی مو کھری شہزادے کھیانگ ن٘ا لہ نجفی لم پو ہلتنے چھوق۔ ن٘ا ن٘ی اپو چو علی مرتضیٰ خدمتی شخسے نا۔ دیرے کربلا کھہ ن٘ی بابا لہ میمونی کھہ بیاسپی ظلم پو ن٘ا سی ہرژیک۔ حسینی غریب کُنے کہ چی نیرے شام چی اونگس۔ یا نہ ن٘ا سی ٹھوپ بیاسے دی مجلس پو بین نو نہ چا بین زیربا دین مظلوم کُنی کھہ۔ دی سونگما دی ظلم پو دے ٹھوپ وقت پی کھہ سونگمی نی تورے۔ دیرے مہ زین العابدین لہ حضرت زینب سی ترِس، میمے لختق، یا وخسی امام، تا دی بلبِس تُوندی خیمونی نی ژھک چُوکا، یا ینگ سی دی خیمے نہ بیُونگسے دے بلبِس کُن لہ کربلائی تھنگ لہ شور زیرے ینگ سی کسل بیُونگے۔ زین العابدین سی جوفول بیاس چسمہ رِنچنی نین چو۔ دی خیمانی نُو ژھکسے وا یودپو پژے ینگ سی دی یتیم کُن لہ کربلا لہ شور زیرے ینگ سی اجازت شدے بیوس۔ یتیم کُن ٹھوپ چلاغ لہ کربلا لہ شوربا دی اجازت تھوبس۔ یتیم کُن گنگمہ شورس کربلا لہ۔ ٹیم چی آیاب چی رگلس۔ رگلے نہ حضرت زینب سی ام کلثوم لہ سکت زیرے کھیونگس۔ سکت زیرے کھیونگسے نہ کسل بیونگ ستروق نہ زرا یودپی ام کلثوم۔ پہرہ تنگما یودپی میمے کھہ ایک یودپا دو سہ شہید سونگس۔ پہرہ تنگما یودپی میمے کھہ ایک یودپا دو سہ شہید سونگس۔ تا دوسے ن٘دانگ شوخس میمے یتیم کُن ژلبا کربلائی رول لہ۔ نِ٘یسکا دے رگیالبو نِ٘یسکا تُوس حسینی قربانی کھہ ستروق ستونگ چِک قربان وشِک چِک۔ حسین لہ ساتھ مِنبا یودپی دے رگیالبو نی قربانی کھہ ستروق ستونگ چِک قربان دُوکپا شِک چِک۔ دے رگیالبو نِ٘یسکا حسینی لختُو تنگ فدپی یتیم کُن ژلبا کربلائی رول لہ شخس۔ تھوبی یتیم کُن ژھک فا یودپی دے خیمو نہ ن٘یمور ملسے چِک لہ جمع بین شخس۔ آخر پو بینُو زینب کبریٰ سی دے یتیم کُن ہرژِس۔ ژھنگسے دے مید ژھنی دی بے ڈیم لہ یتیم کُن کربلائی کھہ چِکسے شورسید۔ ژھنگسے دے مید زیرے ہلتا چِک یتیم خسُوم ژھنگفا میدسُوک۔ دے یتیم خسُوم پتہ بیاسے کھیونگما نہ چِک پو مظلوم کربلائی ستروغی طوطی سکینہ میدسُوک۔ سکینہ ڈیژے یاتین یتیم نِ٘یس میدسُوک۔ ژلے شخص ملسے چِک لا غوڑونگ چِگی نُو یتیم نِ٘یس ستروغ بل تنگسے چِک چِگی جیموری مبارکی فیاق لق کُن تنگسے نہ غزِمسے یودسُوک۔ مبارکی ہرپُوکھمی کہ لقپو کلے سکول بی ہلژا میونگما بے ہوش یودپی دُوکسے ہلژانگما نہ ن٘وزِن پو یو سہ دے ظالم کُنی ہرتے ژھیبژی یوقسے اوسے دے یتیم نِ٘یس کا شہید وا چِک ژوخ اِنسُوک۔ دیکھو شہید ژوخپا بی یتیم نِ٘یس انگا سنگا گنج شہدائی نُو کھیونگسے یس۔ دخسن حسینی ستروغی طوطی سکینہ تھوبپا مید۔ گنج شہدائی نُو ژلے شخص۔ گنج شہدائی نُو ژلے شخپا نہ سکینہ سر مبارک میدپا یودپی لاش چی لہ بیارے۔ بے ہوش سونگسے زِمسے شخسے یودسُوک۔ رگیالمو زینب ن٘یمور شخص۔ سکینہ لہ ہوشِنگ کھیونگس۔ کھیونگسے نہ ٹرِس چسپرینگ نی چنی بون٘و چو دی سر مبارک یودپا یودپی لاش پو نہ ینگ بیارے یود دیو سُو چِک اِن؟ سکینہ سی جوفُول بیاس لین چو ن٘ا لہ پتہ مید دیو سُو اِن زیربا یودپو۔ ن٘ا نامی سہ ن٘ی چسپرینگ نی چنی بوا ینگ گار شخسے یود نہ ن٘ا لہ کسل بیونگی زیرین اونگما نہ۔ یا سر مبارک میدپا یودپی لاش پی نہ سکت اونگیدسُوک۔ چسپرینگ نی چنی بون٘و دیکھہ شوخسی۔ اجرکم علی اللہ، حسینی یتیم کُنی کھہ سونگفی ظلم پو چی بے زیرسیا۔ سکینہ فتولس، قصہ مختصر، سکینہ فتولس۔ سکینہ فتولے گنج شہدائی نُو کھیونگس۔ یتیم کُن ژھنگس۔ یتیم کُن جگہ چِک لا ژھد فید ژھک سونگفا یودپی دے خیمو نیربون، دے یتیم کُنی گونی کھہ کلے ملسے چِک لہ یقس۔ یقسے نہ ام کلثوم لہ کسل بیونگ، یلے نون٘و چو ام کلثوم۔ چھقپو نیزے چِک کھور۔ دیرے ینگ نہ ن٘ا لہ علی اکبر نہ عباس علمداری جگی کھہ پیرا تنگما رگوسپی اِن دا حسینی یتیم کُن لہ۔ یا حسین۔ ہائے افسوس۔ عباس نہ علی اکبری جگی کھہ زینب نہ ام کلثوم لہ پیرا تنگمی موقع سہ دون کربلائی کھہ۔ دیرے ژھنے عیاب چی رگلین رگیالمو چِک پو سی شرقی طرف لہ، رگیالمو چِک سی غربی طرف لہ پہرہ تنگین یودپا۔ گنج شہدا سہ یمبو یود، خیمہ گاہ حسینی سہ یمبو یود تھوکسے، رگیالمو زینب لہ ملسے چِک لہ نہ تھغری لہ نہ سواری چی چِک اونگین تھونس۔ ژھنی دی ٹیم پیکھہ ینگ سُوی چِک شخسید۔ ژِل چی انتظار بیاس، دی سترپو سُو اِن، ن٘یمور شخص، نقاب تنگسے یودسُوک۔ ٹرِس، لے اتا میون٘و ینگ سُو اِن نہ کسل بیونگ دی ٹیم پیکھہ گار شخسید۔ جواب چی چنگی کسل مہ بیونگ، مبارکی چی زیمک پوری آبرنی سہ نہ ژوخ چیمہ تنگیدسُوک۔ ایپچن پو لہ تھمس، نس گقسی ری شدے ینگ سُو اِن نہ کسل بیونگ۔ دی ٹیم پیکھہ چیمہ تنگ کھن چی ن٘ئی گا ژھک کھن چی میدپا ینگ سُو شخپا میدوک۔ تعلیم یری عزت نا جلال نا ذات یا اللہ۔ یری وحدانیت نا ربوبیت لا نا ذات یا اللہ۔ محمد نا آل محمد حرمت پو سی نا ذات یا اللہ۔ دینی کربلائی محلہ کو تونمی مصائب کُن سی نا ذات یا اللہ۔ حسین مظلوم کربلا یتیم کُن کو تونما بشامی غریبان پو سی نا ذات یا اللہ۔ پروردگار عالم، دیری حسینی دے سر مبارک مید بدر و بابینا سکینہ معصومہ لا یا بنی الی الی لین پروردگار عالم، من جملہ حسین یتیم کُنی کا تونما بدے مصیبت کُن سی نا ذات یا اللہ۔ پروردگار عالم، سو بیمار یود نا پروردگار عالم، بیمار مت پو سی دعا بیوسے سکلسید یا اللہ۔ بیمار کربلائی بیماری سی نا ذات یا، ما شمو یا عاشقوں لا شفاء کلی عاجلہ مستمرہ نصیب ہو چکی یا اللہ۔ پروردگار عالم، اولاد مید کھن مت پو سی اولادی پر دعا بیوسے سکلسید پروردگار عالم۔ کربلائی کا دے تربیت تھوبید بدے اولاد کی نا حرمت پو سی نا ذات یا اللہ۔ دی اولاد مید کھن گنگمہ لا یانگسی اولاد نرینہ صالحہ یانگسی شدہ بیوس یا اللہ۔ علومی نو مشوق یود پید مینگ نو نہال گنگمہ لا دین دنیا نگیشکو علومی شندنہ کھونگ سکین پو یانگسی منور بچُک یا اللہ۔ سفر یود کھن نگی کاکا فونو گنگمہ سی دعا بیوسے سکلسید پروردگار عالم، اندرون ملک سفر یود نا، بیرون ملک سفر یود نا پروردگار عالم، کھونگ گنگمہ یری حفظ و امان یوق یا اللہ۔ ینگ کھورے، جق کھورے، زا کھورے، کھوتی ننگ کُنی توق تھونما بیان توفیق شدے بیوس یا اللہ۔ پروردگار عالم، دی مسجد مدرسہ لا تعاون بیر کھن گنگمہ لا یانگسی مغفرت شدے بیوس یا اللہ۔ خسون یود کھن گنگمہ لا یانگسی ایمان چن ژھے شدے بیوس یا اللہ۔ پروردگار عالم، دی محرم جا چو گنگمہ دی قصہ بیا کھن کُنی سی، مرثیہ زیر کھن کُنی سی، نوحہ زیر کھن کُنی سی، یری مظلوم کربلا نا یتیم کُنی کا تھونما بدے ظلم پو بے، دیکھہ تذکرہ بیاسے سو سی یا حسین، سو سی یا عباس، سو سی یا زینب زیرین شیما دغن پریر پروردگار عالم، دی خدمت میری درگاہ نی منظور وچُک یا اللہ۔ یہ بھی ذریعہ بیل قیامت جے لنگا یا ہستی نی شفاعت مویا گنگمہ لا نصیب وچُک یا اللہ۔ دنیا گی یود من پو یا ہستی نی نقش قدم کو ڈول بایت پی، بیل قیامت جے لا یا ہستی نی شفاعت مویا گنگمہ لا نصیب وچُک یا اللہ۔ قصہ مختصر، دیرے رگیالمو پہرہ تنگین یودپی بلہ خاتون چی چِک یزیدی فوج رول نا اونگما تھونس۔ نیمور تھونما نہ ٹرِس۔ دے خاتون پو لہ سُو اِن زیربا نہ دے خاتون پو رگیلبو مظلوم کربلائی گومبی کا ستروق سکورفی ہُوری بُوشِنگ پو اِنسُوک۔ ٹرِس چا اونگ زیربا نہ جوکھول بیاس۔ حسین یتیم کُن میدپا خیمہ گاہی نُو لخسے مید زیربا نہ یزیدی فوجی نُو ہلہلہ سونگ۔ اون٘ا دے یتیم کُن جقمہ خسُوم سونگ، کھونگ لہ چنگی چھُو قطرہ چِک کھونگ ہرکنی کھہ بق مہ چُوکپا زیرے۔ وا نہ یزیدی فوج رول نہ چھُو تِک چی نہ اناج چی بقچی، یوس چی بقچی کلسید۔ ن٘دانگ سی ماتمی نُو یوس فیُونگید۔ دو دی یاد پو تازہ بیا لہ فیُونگمی اِن۔ دے چھُو کھیونگسے حضرت زینب لہ ہُوری بُوسترِنگ پو سی مِنما چِک، گنج شہداء نہ ن٘یمور شخص یودپی اِن با رگیالمو زینب، لقپِنگ نُو چھُو چِک ہلتس، گنج شہداء نُو علی اکبری طرف لہ چِک ہلتس، نہر فراتی رول لہ عباسی رول لہ چِک ہلتس۔ ہلتسے نہ جوبُول بسمی مو عباس، تا ن٘ا سی دی چھُو چی بس نہ زیرسپا۔ ن٘ری مِنگ مو نہ اللہ تا شہادت زیرین شہید سونگما پِل زلا۔ اجرکم علی اللہ۔ رگیالمو زینبی دے کھو چھُو کُھورے شخص یتیم گنگمہ سکومسین شخصین یودپی خیمہ گاہی نُو شخصے نہ سنود چِگی نُو چھُو تنگسے نہ حضرت سکینہ لہ شزدے بیاس۔ حضرت سکینہ سی ٹرِس، بے ہوش شخص یودپا، ہوشنگ کھیونگسے جب چھُو شزدے بیا چِک، رگیالمو سکینہ لہ خسوم اون٘ا عباس علمداری سی چھُو کُھورے لوقسے شخفی نہ۔ زیرے نہ جوبُول بیاسُوک نین چو یری شزدے یا سی عباس علمدار لہ ن٘ا لہ چھُو بور زیرے یا سی کسل بیونگ۔ اصل بیونگ نین چمی گی یود۔ عباس یا لہ چھُو کھیونگما شخسے نہ نہر فراتی کھہ شہید سونگسے میدپن۔ دیو یزیدی فوج رے نہ کلبی چھُو اِن نین چمی گی یود۔ دی یتیم کُن گنگمی نہ یانگ چوقپو ژھونژے وا اِنی شنہ یانگ سی بجیس۔ نامی سہ سکینہ لہ نین چو سی یانگ چوقپو ژھونژے اِنما زیرے کسل بیونگما چِک۔ دے پیالو رگیلمو زینبی لقپِنگ نہ لینے نا گنج شہدائے طرف لہ بگیونگس۔ رگیلمو سی زون سکینہ گار شخسید؟ جو بُول بیاس نین چو، ن٘ا پا ژھونژے ن٘ی بی مال اصغر۔